سبورت كنسع بينا كبرات تخاتلتنا مسانا تصنحون لوم عمت نمبل 27 جزئو استخايده هاجراوي وددر فرق ماراثون إيرترا بسنبه 6 ጥቅምቲ ኣብ ከተማ ኣስመራ ተሰላሲሉ ኣብዚ ሃገራዊ ውድድር ካብ ዞባ ጋሽባርካ ዞባ ደቡብን ዞባ ማእከልን ሚኒስትሪ ምክልኻልን ብውልቅን ዝተወዳደሩ ኣትሌታት ተሳቲፎም ነይሮም በዚ መሰረት እምበኣር ኣብዚ ዝተኻይደ ሃገራዊ ውድድር ብደቂ ተባዕትዮ ሄኖክ ተስፋይ ወድዓላ ካብ ዞባ ማእከል ብሓደ ሰዓትን 3 ደቂቃን 44 ካልኢትን ብምዃን ውድድሩ ብምፍጻም ሻምፒዮን ኮይኑ ካልኣይ ሄርሞን ፍቅረ ካብ ዞባ ደቡብ ብሓደ ሰዓትን 3 ደቂቃን 45 ካልኢትን ሳልሳይ ዕቁባይ ጸጋይ ካብ ደንደን ብሓደ ሰዓትን 3 ደቂቃን 46 ካልኢትን ብምዃን ንሄኖክ ተስፋይ ተኸቲሎም ዝተረፉ ራብዓይ ደረጃ ኣብራር ዑስማን ካብ ዞባ ማእከል ሓሙሻይ ጎይቶኦም ክፍለ ዞባ ማእከል ሻድሻይ ክብሮም ገብረ እግዚአብሔር ካብ ዞባ ደቡብ ሻብዓይ ሓበን ገብረ ማርያም ካብ ዞባ ደቡብ ሻምናይ ሓጂ ሓምድ ካብ ዞባ ማእከል ታሽዓይ ብርሃነ ንጉሰ ካብ ዞባ ማእከል ከምኡን ዓስራይ ፈቃዱ ገብረ መስቀል ብምዃን ውድድሮም ፈጺሞም ኣለው بدك أنستيو دما أتليت دلشو تسفو نتزحلف عمت بأولمبيكاويت أتليت نازريت ولو تتحزون الصنحنا وشت هاجر كبرى وسن بحد دقيقة سلاسان حدن كاليتاتن بمحياش زقلت أفتنا وشت عد أتليت فرق ماراثون زبل كبر بمحاز قدام يدرجة حزاه ودرافت إمام نعات ختيلن دما نتصنت أماني الكاب دندن كاليتي رقبها بتسلاسة كاب دوب سالسيتي زبي ولد ميكائيل كام مأكل رابعتي نصها نقصة كام مأكل حمشيتي مرهاويت ولداي كاب دوب شاد شيتي فيور برهانة كام مأكل شابعتي نبات هبت ماريان بولك شامنيتي كمون يوردانوس هايل سلاسي كاب زبا مأكل تاشعي درجة بمحاز نوددرن فتسيمان اللوان نيوكاسل يونايتد أنصار الهلال ناي سعود عربن رايو فالوكانو ناي اسبانيان اتكايدو كلتا محزنتا وصوتاتات الكسندر إساق كان مسبرت نخملس عب عد المخان وتحبيروم إذا إرتراوش ودناو كوخب تتصاوتا نيوكاسل بزقات مكبيد مهرمتي أميدا نيوكاسل كاب زي رئيحة مش سامنتات حاليفو لهم الكسندر إساق أبزمت صور حي مستاك اندو جوجلة نلم مدوعي كنتات آير ناف سعود عرب كجيش مخانو وانتفليتو لهم هو بزعوا كنتات الكسندر إساق زاربن كلو الكسندر أما جمرة درجة مسبرتي زلود دحر مبال أما جمرة مجيء أيدلني قرب توسخ جزيكن هو لنا نخحوي بدحر زناب جانتو تتصنبيرو لممد كجمري إيلوم الكسندر إسا أمود أتوار حتى حساسنا من نبور تمليسو مس جانتو نايت أوتها جزيك كجمري أرسنال حزاتو زلا مرحنة جابيت أنا خد قصل دحروان على من قدمي أنا مسرح زور حدث تسعوت كتفرم تمد بالام لكن فأتك عشاكتار دونيسك ميكايلو مودريك تركب انت خوينا دما سوسان 5 مليون يورو بمدلاو قلت فكسو جمال واكبل فابريزيو رومانو بمنقدي كات اوف سايد قليسوم أبز كراماتنا برنتفورد أرسنال إيفرتون مسجار دحر متأثروا إذا يوكريناوي لكن فأتك عياب زعمت سبورت أب كل ودرات أب 14 تصوتات أشوعات شتات حتى أبركتون غيرو لهم أف شامبيونز ليج دما دمي وترأيهم أسلت أنا ليفربول يرجن كلوب جبساوي أتقعي محمد صلاح بسنبت أبريمير ليج إنجليز على توتنهام كلتا بحدا أبز تعوتلو كلتا شطات دحر من مزقابو كانوا تسمعهم أبزليك دحر كلتا تخطاتل تسعر الصالح قدم قدما إبرم مززامون ليفربول بخلتا شطوطات مريحنة كبان كولو ريدس أبس أوتا عبيلهم كوتس قدما أخ إلواميوم صالح أبزرزر بلوسات أمز قبت شطوطات ليفربول نكبر وسن كيني داغليش كصوب وتقاريبو لهم كلوب دوما إذا أبالو أبز دو كم زي بالقليسوم من البات كيني داغليش روبي فاولرن كلتيوم شطو زي مزقبولو جزيانير وميخونيوم صالح قن بز دو أي كبلنيوم أب ليفربول كابتم شمون تبلوسات أمز قبت شطوطات يقيلوم صالح عبز عمت سبورت أبريمير ليج شديشو شطوطات طرع أمز جيبوكات تنبرن نابز بلت أدرجو كملس جن بهانك أو تايزس بزلو إذا دمانة عبز عمت سبورت زحلفوت أعنا وجمارو كتكحس اتفتن جانتا ليفربول أو انتاويوم هالاند مس هاجراويت غانتا نوروي زلبسا أرجت ماليا بزدن متن أب حراج تشيت نرويجاوي إيرلين هالاند أب كل تشحن 10 شوعتن أمس أريت صوتا شامبيونز ليج تحت 10 شعت عمز زلبو صوماليا بأسات 10 شح يورو تشيت لهم إذا أب علمنا كاب زلو بلوسات قعت زخون نرويجاوي دورو بدرجة من إسياد زن أدوت إتامز جيبو نيريوم هالاند أب قنبت كل تشحن 10 شعتن أوانج علم تحت 10 عمت أنت أرهون دراست شعت شطوطات كمز جيبون كله نروي دم 10 تخلت بادو
ኣብስተዓወተትሉ ፀወታት ተዘካር ኮይኑ ንኽወፅእ ታሪኽ ሰኒዱ ነይሩ ሃላንድ ሳላ ኣብቲ ፀወታ ዘመዝገቦ ሸቶታት ንዋንጫ ዓለም መንእስያት ብሉፅ ኣመዝጋቢ ሸቶ ኮይኑ ወርቃዊ ጫማ ረኺቡ ነይሩ እዩ ቅድሚኡ እውን እንተኾነ ብስሩዕ ሸቶታት የመዝግብ ነይሩ እንሆ ድማ ሎሚ ቅድሚ 5 ዓመታት ዝለበሳ ማልያ ብ20,000 ዩሮ ማለት ልዕሊ 300,000 ናቕፋት ትሽየጥ ኣላ ንሓንቲ ማልያ ክንዲ ዝገንዘብ ምስ ምንታይ ይቁፀር ኣሰልጣኒ ቶተንሃም ኣንቶኒዮ ኮንተ ኣጥቃዓይ ሶን ኣብ መወዳእታ ዝወርሒ ኣብ ዝካየድ ዋንጫ ዓለም ክሳተፍ ብቁዕ ምዃኑ ርግፀኛ ኢሉ እዚ ኣጥቃዓይ ኣብ ዝሓለፈ ሰሉስዩ ኣብ ፀወታ ሻምፒዮንስ ሊግ ኣብ ዙርያ ፀጋማይ ዓይኑ ከቢድ ማህረምቲ ገጢሞ እዚ ወዲ 30 ዓመት ተፃዋታይ ብዓርቢ መጥባሕቲ ተገይሩሉ ነይሩ ኣብ ፀወታ ኣንጻር ሊቨርፑል ግን ክሳተፍ ኣይከኣለን ኮንተ ድማ ሶን ነቲ ካብ 10 ሓዳር ዝጅምር ኣብ ቀጠር ዝካየድ ውድድር ዋንጫ ዓለም ድሉብ ክኸውን ከም ዝኽእል እምነቱ ገሊጹሎም ንሱ ድሕሪ መጥባሕቲ መልእኽቲ ሰዲደሉ ነይረ ሳኒ በዚ ኩነታት ናይ በሓቂ ተስፋ ቆሪጹ ነይሩ ኣነ ግን ንዕኡ ሓዊ ኣብ ዋንጫ ዓለም ክጻወት ተስፋ እገብር ብምባል ኮንተ ገሊጹሎም ኮንተ ወሲኹ ተጻዋታይ ስለ ዝነበርኩ ኣብ ዋንጫ ዓለም ምጽዋት ኣገዳስነቱ እፈልጥ ሶን ድማ ተኣማንነት ኣለኒ ቀልጢፉ ተመሊሱ ንሃገሩ ደቡብ ኮርያ ኣብ ዋንጫ ዓለም ክውክላ ክብል ሓቢሩ ደቡብ ኮርያ ኣብ ዋንጫ ዓለም ፈላሚ ፀወታ 24 ሕዳር ኣንጻር ዩራጓይ ሶን ዝሓለፈ ዓመት ሓቢሩ ወርቃዊ ጫማ ፕሪሚየር ሊግ ክዕወትን ከሎ ኣብዚ ወቅቲ ግን ኣብ ቃልሲ ድሕሪ ምጽናሕ ኣብ ኩሉ ውድድራት ንቶተንሃም 5 ሸቶታት ኣመዝጊቡላ ኣሎ ዓመታዊ ሽልማት ባሎን ዲኦር ክዕወት ዝግባኣኒ ኣነ ዝፈትዎ ተጻዋታይ መን እዩ ኣነ ኣብ ዓለም ቀዳማይን ካልኣይን ሳልሳይን ዝበለጸ ተጻዋታይ ቃላት ክርስቲያኖ ሮናልዶ እዩ ስፖርቱጋላዊ ኮኸብ ብዘይካ ኣብ ዝተጻወተለን ክለባት ምስ ሃገሩ ፖርቱጋል እውን ሓባራውን ውልቃውን ዋንጫታት ዓቲሩ እዩ ማሕበር ኩዕሶ እግሪ ፊፋ ኣብ ዋንጫ ዓለም ሩስያ 2018 ክርስቲያኖ ሮናልዶ ኣብ ልዕሊ እስጳኛ ዝሰርሖ ሃትሪክ ኣብ ታሪኽ ዋንጫ ዓለም ካብ 100 ዝበለጹ ተጻወት ረቂሕዎ ነይሩ እዩ ኣብዚ ኣብ ቀጠር ዝእንገር ዘሎ ዋንጫ ዓለም ዕጫ ክርስቲያኖ ሮናልዶ እንታይ ኮን ይኸውን ከምቲ ንሱ ዝብሎ ንሱ ዝበለጸ ተጻዋታይ ዓለምና ዶ ይኸውን ዝብሎ ይግበረሉ ከይንብል ብቕዓቱ ኣብ ማን ዩናይትድ ንሪኦ ኣለና ኩሉ ግን ግዜ ዝምልሶ ክኸውን እዩ ክብራት ተኸታተልትና ትሕዝቶና ኣብዚ ፈጺምና ኣለና ላይክን ኮመንትን ብምግባር ምትብባዕኩምን ምክትታልኩምን ከተርእዩና እናተላበና ኣብዚ ክንፋንወኩም ሰላም Cinema Samare, Kapizi, Hayruna Redebe, Filtet Hagos the Star, Sahab Sunit Rufta, Nafsed Nahar, Cinema Samare, Ab Cinema Samare, Katrumuzilak, Ama, Comedy Drama, Lala Wazata, Sport Film.